ئەمدى دۇتارنىڭ تارى ھەققىدە سۆزلەيلى. دۇتارنىڭ ئالدى تارىنىڭ ئىسمىنى تاجىت دەيدىكەن. كەينىنى رۆدە دەيدىكەن. چۈنكى كەينى تارى سەل بوم بولغاچقا رۆدە دەپ ھېسابلايدىكەن. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزدىن قېلىپ قالغان بۇ كلاسسىك ئاتالغۇكەن. بۇ ئەسلى بۇرۇندىن تارتىپ بۇ قەشقەردە ياسالغان بۇ تار. ئەمدى ھازىر ئاتالغۇدا ئۈچەي تار دەيدۇ، ئەسلى ئۈچەي تار يوق. يىپەك تار ئەسلى. بۇ تار دېگەن يىپەكتىن ياسىلىدۇ. دۇتارغا تار سالغان ۋاقتىدا مۇشۇ توپ تارنىڭ ئىككى ئۇچىنى قولىمىزدا بۇنى مۇنداق دۈگىلەتسەك، بىر ئۇچى بۇنىڭ يوغان بولىدۇ، بىر ئۇچى ئىنچىكە بولىدۇ. شۇ يوغان ئۇچىنى تېپىپ، مۇشۇ دۇتارنىڭ ئىلغۇچ تەرەپكە ئىلىمىز. ئىككىنچى ئۈزگەن تارنىمۇ يەنە ئاشۇ ئالدىغا سالىمىز. بىرىنچى ئۈزگەننى ئارقىغا سالىمىز. ئىككىنچى ئۈزگەننى ئالدىغا سالىمىز. مۇنداق بولۇشىنىڭ سەۋەبى، بىرىنچى ئۈزگىنى سەل يوغان بولىدۇ. ئىككىنچى ئۈزگىنى ئۇنىڭدىن سەل ئىنچىكىرەك بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدىنىڭكى يەنە ئازراق ئىنچىكە بولىدۇ. دېمەك، مۇشۇنى ئادەتلەنسەك بولىدۇ. ئەگەر ئانداق قىلمىساق، بۇ ئاۋاز توغرا چىقمايدۇ. دېمەك، تارنىڭكى بىر تەرىپى ئىنچىكە، بىر تەرىپى يوغان بولىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ تار سېلىش، شۇ مېنىڭكى تەتقىقاتىمدىن باشلاپ، بۇ يوغان تەرىپى دۇتارنىڭ تار ئىلغۇچ تەرىپىگە كەلدى. ئىنچىكە تەرىپى قۇلاق تەرىپىگە كەلگەندىن كېيىن، بۇ ئاۋاز ناھايىتى ئىنتايىن تولۇق، توغرا، جاراڭلاپ چىقىدىغان بولدى. ئەمدى دۇتارنى سازلاشقا كەلسەك، ئاتا-بوۋىلار تارىختىن بېرى دۇتارنى ئىككى خىل سازلاپ كەلگەن. بۇنىڭ بىرسى سورەي دەيدۇ نوتىدا. ئىككىنچى خىلى لارەي دەيدۇ. سورەي دېگىنى مانا مۇشۇ. ئەمدى بۇ سورەينى سازلىيالمايدىغان ئادەملەرگە ئوڭاي بولسۇن ئۈچۈن، ما پەدىنى باسىپ، ئىككىسىنى باسساق، ئوخشاش ئاۋاز چىقىدۇ. بۇ ۋاقىتتا سازلانغىلى بولىدۇ. سورەيگە 85% ئادەتتىكى ناخشىلار چېلىنىدۇ. لارەي بولسا، مانا مۇنداق سازلىنىدۇ. ئارقىسى بىر دەرىجە ئېگىز كۆتۈرۈلۈپ، لا بولىدۇ بۇ. تارنى سېلىپ بولدۇق. ئەمدى سازلاپ، تارنى مۇقىملاشتۇرىمىز. مەسىلەن، دۇتارنى سازلىغان ۋاقتىدا بىر مەلۇم بىر ئاۋازغا چىقىمىز. بۇ مەلۇم ئاۋازغا چىققان ۋاقتىدا بۇ تار سوزۇلمىغاچقا، بىر پەدە چالسىڭىز، يېرىم ئاۋاز چۈشۈپ كېتىدۇ بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن قانداق مۇقىملاشتۇرۇش كېرەك؟ بۇنى مۇنداق مۇجۇش كېرەك. مانا مۇنداق. مۇنداق. باشتىن ئاياققا ئاشۇ بەش-ئالتە يەردىن مۇجۇغاندىن كېيىن بۇنى، بۇ كەينىگە قايتىدۇ. يەنە سازلايسىز. يەنە مۇجۇيسىز. مۇشۇنداق قىلىپ، بەش قېتىم، ئالتە قېتىم مۇجۇغان ۋاقتىدا دۇتارنىڭ ئاۋازى توختايدۇ. ئەندى بۇنى چالسىڭىز، بىرەر ئىككى پەدە چالسىڭىز، بۇ كەينىگە قايتمايدۇ. بۇ ئەمدى ئاۋازنى مۇقىملاشتۇرۇش، سوزۇلۇشچانلىقىنى مۇقىملاشتۇرۇش دېگەن دېيىش بولىدۇ. چالىدىغان مۇزىكىلار ئۆزھال مۇقامى. 12 مۇقامدىكى ئۆزھال مۇقامى پۈتۈنلەي مۇشۇ لارەيدە چېلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا ئەشۋاي كورد، ئەجەم دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئاتۇش ئاھاڭلىرى مۇشۇ لارەيدە چېلىنىدۇ. دۇتار چېلىش ئىككى قولغا تايىنىدۇ. بولۇپمۇ ئوڭ قول سول قولنىڭ مۇشۇ 10 بارمىقى بىلەن دۇتار ئورۇنلىنىدۇ. ئەمدى بۇ بارماقلارنىڭكى ئاتالغۇسىغا كەلسەك، باش بارماق دەيمىز. چوڭ بارماق، باش بارماق. بۇنى بىگىز بارماق دەيمىز. ئوتتۇرا بارماق، يان بارماق، چىمچىلاق. مۇشۇ بەش خىل ئاتالغۇ بىلەن، ئىككىسى بەش خىل ئاتالغۇ بىلەن ئاتىلىدۇ. ئەمدى بۇ ئىككى قولنىڭ ئوڭ قول بارماقنىڭ ھەممىسىلا دۇتار چېلىشقا ئىشلىنىدۇ. مۇشۇ بەش بارماق ھەممىسى دۇتارنىڭ ئۇرۇش، چېلىشىغا مەسئۇل. بەش بارماق ئىشلەيدۇ. بۇ خۇسۇسىيەت، ئەمدى دۇتارنىڭ خۇسۇسىيىتى شۇكى، باشقا مۇزىكىلاردا ئىككى، بىر بارماق ئىشلەيدۇ. دۇتاردا بەش بارماق ئىشلەيدۇ. ئەمدى سول قول بولسا، سول قولنىڭكى مۇشۇ بىگىز بارماقتىن تارتىپ چىمچىلاققىچە پەدىگە مەسئۇل. ئالدى تارنى باسىدىغانغا مەسئۇل. ماۋۇ باشماداق بولسا، بۇ ئاككوردقا مەسئۇل. مەسىلەن، ئاككورد. بۇ ئىككىلىسى، ما ئالدىدىكىمۇ ئالدى تارغا مەسئۇل، كەينىدىكىسى ما باشماداق، كەينى تارغا مەسئۇل، بۇ ئاككورد ئىشلەيدۇ. بۇ ئەجەم، ئەشۋاي كورد دېگەن ئاشۇ 12 مۇقامنىڭ ئۆزھال پەدىلىرىدە كۆپ ئىشلەيدۇ بۇ.